پیش ہے کشمیری میں تازہ ترین اپڈیٹ۔ اکوہ مارچ ازیک دہ پور دنیا مز نسلی امتیاز کے خاتمہ حوالہ منانے وان ازیک دہ عالمی سطح پہ منان مدت مقصد انسان پہ نسلی امتیاز حوالہ سپدن واجن ظلم و زیادتین روٹ کرنے باپت موثر اقدام کرنا سیت تمن ملکن ہن نشاندہی ترین آسان یہ آز تہ نسلی بنیاد پہ لکن ستن بدترین سلوک سپدان بھارت چم حوالہ تمن ملکن مز سرفرست تاؤن لائق یہ ازکس جدید دورس مز تک نسلی امتیازی سلوک نشان بنانے ہرگاہ بھارتس مز ہندو دیو مالائی مذہبی فلسف کن ذات پات کس ناوس پہ انسان ہند استحصال سپدن سٹھا زیٹھ تو پرانی تاریخ تاہم نریندر مودی سنز قیادتس مز بی جے پی کے برسر اقدار ان پت آو آر ایس ایس کس ہندو نسلی بالا دستی ہندس ہندوتوا ایجنڈس حکومت چہ سرپرستی مز پوچھر دین نسل پرست ہندو انتہا پسند مودی سند بھارتی وزیر اعظم بننے پت یت ملکی قانون تین عام ہند انتہا پسند ہند اتن مز دت ہجومی تشدد کے ذریعے بھارتی مسلمان قتل و غارت گری ہند نشان بنانچ کھل ڈیل دن آئی تت سپود اعلیٰ زاد ہندن ہند دس لکش زاد ہندن ہندن ہند دلتن خلاف پر تشدد انسانی سوز کاروائن مز برہم نش تیاد ہر نسلی تو مذہبی بنیاد پہ ہندو اکثریت لکن ستن ظلمان تو حد تک آمیز سلوک یہ بھارتس مز اخ معمول بنیومت تت افریقی ملکن ہند شہری بھارتس مز رنگت تو نسلی بنیاد پہ حد تک آمیز سلوک نشان بنانچ تکایت کر بین الاقوامی ادارن ہزن رپورٹن مز تو لٹ بھارتس مز نسلی امتیازی سلوک کے انسانی سوز واقعات ہز نشاندہی کرنے پتہ یہ انکشاف کرنے زی بھارتس مز مسلمان عیسائی دلتن تو سکن ہند لسن بسن تو زندہ روزن تین سٹھا مشکل تو کروٹ بنانے آمت مقبوض جم تشیر مز بھارت قابض فوج قشرن نسلی بنیاد پہ قتل و غارت گری ہند نشان بنانا اقوام عالم ہند مودی حکومت کن نسل پرستی ہند یش اقدامات ہند پھل پور نوٹس۔